خلينا نشوف الفريستايل نزله، خلينا نشوف الفريستايل نزله. ليتس جو 3 2 1 للفري فريستايل. كده انترو للسين السوداني، انا في تراكات كثيره جايه. ليتس جو. عنده تراك مع دايلر كمان. يس اينو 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 اينو. ما في هذا ثاني تراك، اول شيء فريك، وهذا كمان ما عندهم، ما حاطين كريدتس، ما حاطين كريدتس من 10 ايام. اوكي للفريني، للفريني الامريكي. ها Yeah. She want a wagon and a house in a billet. Sorry, تبكي لك للدنيا وما دايراني للأبد. I know she sees the Cartier الساعة جابة لي حسد. Say ما شاء الله please and stop hating your ولد. Sorry what you like. ما قاعد أضحك على التراك، أضحك على تو سكيري. خلنا نسمع. Yeah. She want a wagon and a house in a billet. Sorry, تبكي لك للدنيا وما دايراني للأبد. I know she sees the Cartier الساعة جابة لي حسد. Say ما شاء الله please and stop hating your ولد. Sorry what you like, you like them niggas on the dean. The Akis I be with, they make the lion sip the lean. But wallahi we don't judge them, we just pray them niggas heal. Cause I know all them niggas judge and be the fakest, keep it real. Yeah, my niggas sin, برضو قلبه نظيف. ما بنتكلم عن اللحمة when we search for the beef. I swear my life's gotten better. شايف في نفس الوقت you have to respect him يعني، فهمت علي؟ you have to صريح you know، صريح وكل شيء. فعشان كذا قاعد اقول ايش he is not for me من الاخير كذا، not for me حاليا so far يعني، فهمت علي؟ من السمعت not for me، لكن هذا ما يقلل من انه رابر او مو برابر والكلام هذا you know. خلينا نرجع خلص. She want a wagon and a house in a billet. Sorry, تبكي لك للدنيا وما دايراني للأبد. I know she sees the Cartier الساعة جابة لي حسد. Say ما شاء الله please and stop hating your ولد. Sorry what you like them niggas on the dean. The Akis I be with, they make the lion sip the lean. But wallahi we don't judge them, we just pray them niggas heal. Cause I know all them niggas judge and be the fakest, keep it real. Yeah, my niggas sin, برضو قلبه نظيف. ما بنتكلم عن اللحمة when we search for the beef. I swear my life's gotten better since I started to pray. It's getting chilly in the States, بركب بمشي دبي. Easy flights overnight getting money never cap. First class في الطيارة بستحمى في السحاب. بدعي كل يوم يا الله for the things I never had. فسامحني للقاني بسمعوني when I rap huh. Hey shorty please do you love me for real. حتى لو كنت جعاني couldn't get you a meal. حتى لو كنت وسخان without a crib on a hill. كان حتكوني واقفة معايا when I'm splitting the bill. Look I seen them change when they lied about my name. ما في حاجة فاجأتني بس them niggas in the gang. كيف أخوي وما بتقيف معايا nigga you's a lame. If it was you I would have turned them Twitter niggas into flames. That's facts. لكن طلعت باطل I ain't even surprised. I know you see me when it's shy فكنت متغايز. I did it by myself never needed a friend. The way a nigga move will make a nigga move like easy work when I'm pushing on a new machine. Lamborghini truck got me shining like it's Vaseline. Pinky full of diamonds and it cost about a new Celine. لو كان بسمي pockets يا حبيبي come and meet some mean. Big pockets money I never had. والله ما شايف نفسي I'm just أحلى with the bag. زمان كانت بتضحك and she say I never bag. But now she wanna taste me and she calling me a snack. Baby please I ain't dumb. لا I'm not him. حاسي like a Machiavelli with the juice above the rim. Look I know الحقيقة when they love me they hate. Man you could hate me lakin baby I was meant to be great. Sheesh. hey اللي قاعد جادج وما جادجينج الكلام هذا، بس قلت كذا قلت رأيي، مو معناته ان كلكم رأيكم يكون نفس الشيء. اسمع عادي انبسط. التراك بطل ترى، التراك بطل. Pinky full of diamonds and it cost about a new Celine. لو كان بسمي pockets يا حبيبي come and meet some mean. Big pockets money I never had. والله ما شايف نفسي I'm just أحلى with the bag. زمان كانت بتضحك and she say I never bag. But now she wanna taste me and she calling me a snack. Baby please I ain't dumb. لا I'm not him. حاسي like a Machiavelli with the juice above the rim. Look I know الحقيقة when they love me they hate. Man you could hate me لكن baby I was meant to be great. أنا مالي ومال الناس I know these niggas be fake. لو قالوا رامي number 1 we don't gotta debate.
that's real. She screaming دي الحقيقة. In a green with a nigga شان اجيبه Costa Rica. Cheap flights round trip 360. قال الدايرة لها حاجة Alexander McQueen. يا حبيبتي I be grinding, I ain't spending a buck. وحسن قول عنك she know when it's that easy to fuck. Yo, look, I know these girls they only love me for the gram. داخل DM دايرة تمرك plus I know she got a man. How she think I'm finna wife or I be curving her quick. حسي بتمشي تقول للناس that nigga Freeney ain't shit. Cool. I don't give a fuck, يا حبيبتي I'm paid. And if I told you what I'm worth, you know I'm finna get laid. My dad اسمح انك انو I ain't do this before. This ain't no drill, baby girl, I'm rockin' Christian Dior. Ay, two-tone, the side, the big stones. Bumla جسمي بالحجار and I'm feelin' like Flintstones. Whips chrome, they see me the chicks moan. Kambiji bamira dimes, من زمن the flip phones. يا حبيبي, I ain't here looking for the drama. لو دا تمشي فوق لربك, we could plan it بالسلامة. في مشاكل جوا بيتك, ما حبيبتك بالأمانة. All I heard is you was broken, get no money من كلامة. Ay. And it's still free Gucci, bitch. God damn, Lil Freddy. Shit is hard. Fire, fire, fire. Bro, ما أدري كنت قاعد تقرأ ولا عشان الشات مغطي ما أحد كان يقرأ. يا ديب برو والله لو منكم المفروض تقولوا مو شغل التراك مره ثانيه المفروض تقولوا شغل التراك مره ثانيه اشغله مره ثانيه ولا برو شغل ما كنت تقروا شكلكم ما كنت تقروا وريف وريف المهم نيكس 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 عمركم ما راح تقدروا التراكات انتوا حكامكم المسبقه فيك اس نيكس شيت اوكي مو لا تشغل تراك مره ثانيه اوكي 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 لا تدف لا تدف لا تدف التراك حلو بس ما ينعاد اوكي اوكي يلا وقفنا مستر سولجا احد الناس اللي ابغى اجيبه في الستريم صراحه احد الناس اللي ابغى اجيبه في الستريم من الاخير كذا من الاخير اذا بيكون في واحد بيكون وتحرتنا صراحه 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 سولجا آل الشيخ منزل تراك في مع او سبونسرد باي فايس اريبيا امس نزل تراك ديوركس ريكوردز اوكيشن اسمه تراك بارانويا بارانويا شفت الفيديو انا على انستغرام كان نفس حق بلاك بي صح مع تسجيل ديوركس يوم كان ياخذ صوت سأل الناس واخذ صوت الشارع عرفت وصوت ال دي انستغرام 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 دي انستغرام سولجا آل الشيخ سولجا آل الشيخ سولجا آل الشيخ سو ايوه بس هنا ايوه هذا سامبل ساندويتش لاغنيتي الجديده شباب في الفيديو ده حتشوفوا سامبل ساندويتش لاغنيتي الجديده مع تسجيلات ديوركس اخترت ان اخد صوت ملاهي وصوت طياره حتشوفوا استخدمناه كيف راسي الغيامه قايمه مخطف قلبي غامه دايمه دولاراتي شفت وسمعت وجهه نظر بلاك بي عن موضوع التسجيلات بتاع يس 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 وكلام يو قال هو بافضل طريقه افضل من الفراسي صراحه لان الفراسي كان شويه رو فهمت عليه انا داخل في موضوع انه عادي يعني انه زي مثل لان الشركه توفر اشياء لها دخل في الصحه والطب والجو هذا صح كان زي بانادول مثلا مسوي فاتحه تسجيلات بانادول فهمت علي بس عشان يو نحن كذا يو ديوركس يو المهم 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 انا كذا شايفه صراحه المهم اللي
لك فتره ما بتتريق. اتمنى توروني رايكم في التعليقات. 77 صح؟ مكبرين الموضوع صراحة. نو بس نو شباب في الفيديو ده حتشوف. اوكي اوه يا المنشية فانتاستي الدنيا صار الفيديو صوت طيارة وصوت ملاهي صح؟ اوكي بارانويا Let's go. نفس الكلام أظن مع تسجيلات ديوركس ندخل بعمق المشهد الموسيقي بالشرق الأوسط. نفس الكلام بارانويا فايس أريبيا ديوركس ريكوردز سولج علي الشيخ. حتى ما بتخاف عليه الحمد لله أصغى مني الناس محامي أوراق وديباج العيش والمليح خلي في الدلاج ستارس كلوس ورنزو بس الشباب بكت غناش القلب نظيف يا مان الحمد لله ما قاعدة في الحاج البحر بحرنا السمك سبكنا الشبك شبكنا فقمنا اشتبكنا لقيتوها سهلة لقيناها كات ما بقيناها جامدة بقلة الدم بالدمن يا ولدنا اشنا ولدنا بالدمن يا ولدنا لا منافقين بضحك في وشك وحفروا لك دلا منافقين هذا ثاني دريل لا صح؟ ثاني دريل تسجيل خروج وهذه اللي قاعد اذكرهم يعني كدريل قال ايش انتوا تبنوا؟ انتوا تبنوا يا حفروا لك دلا منافقين مدينة المنافقين منافقين عايش برنايا في مدينة المنافقين منافقين عايش برنايا برنايا داكلين في الموناليز رأسي مل الموناليز في الظهر في مية طعنة بس في الباسبور في مية فيز في درب الزعامة دايمة جوا راسي الغيامة دايمة مخطف قلبي غامة دايمة دولاراتي خلي قايمة لك فترة ما بتتريض في حقي ما بسامح بدخل دخلة إبراهيم الأبيض فه الدم يا ولدنا اشنا ولدنا الدم يا ولدنا لا انت ودمنا انت ودمنا يا ولدنا منافقين بضحك في وشك وحفروا لك دلا عبالي بيسوي وجه عرفت بيدير وجه كذا تعبيري بعد ما شاف اللوجو God damn سولج علي الشيخ برو اللي صار هذا فريش طول يعني مهما صار في السين فهمت علي ups and downs وكل شيء فهمت علي دائما كذا يحط لمسة كذا فهمت علي سودانية كذا فهمت علي طيارة لأنه إيش الحاصل حاليا هو زحف سكاني فهمت علي للأسف فطيارة يعني ملاهي زمان أو شيء لها دخل في زي كذا فهمت علي يجيبك كورس كثير فاير دايرين برات كاندي شوب سابوك يقول منافقين مين في ثاني قلتوا لي مونتياغو سانتياغو حاجة كذا ليه مونتياغو ابغى اسوي فيديو واحد عرفت ان شاء الله حق ديركس هذا ما يكون
كوبي رايت، عارف كلهم كذا يكونوا ما كوبي رايت، بعد هذا يكون كوبي رايت. اوكي عندي تراك، ايوه هنا بدر خلعه. هذا اسم صح؟ اسم صح؟ بدر خلعه. ديو تخيل اسمك بدر خلعه. دقيقة دقيقة، بدر خلع. أوه هذا هو نفس الصورة صح، نفس الارت ورك، نفس الارت ورك. لا هو نفسه. بدر خلع والحسناء الأوروبية في مونديال غد. اوه شيت، دي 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 بدر خلع. يا زكي بدر خلع يس عبادي وما فاضي. بدر خلع يا زكي بدر خلع يس بدر خلع. بس دي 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 خليني اشوف، خليني اشوف، خليني اشوف هو يتكلم. المفتاح ذاته في الارت ورك. اوه اوكي اوكي. يا الله برو، اعجب سين في الحياة دي. خليني اشوف شيء واحد، ابغى اشوف شيء واحد من هو يتكلم على الاقل. السلام عليكم ورحمة الله، حلينا جيناكم بالجديد بوغاردية او الاسبح. اوه شيت اوه شيت، بنفتح شكله دايما في كل فيديو. السلام عليكم ورحمة الله، حلينا جيناكم بالجديد بوغاردية او الاسبح. هاي العزة الصح يا فنانة، ما في حفلة تتصل الى حد حفلتك وتجي بيتك بالسلامة، تجي بوغاردية او الاسبح. دبسك برشام العزة الصح يا قيام بالعمل بورتوغاردية لثمانية. تشيك اتصل بيتك في السلام وامان. اتصل بيتك في سلام يا ابو امانتك يا جايينكم لبرشام يا نسكو برشام. ما الزول دول بيحفظ لك مالك ورثه، عندك مناسبه، عندك عزاء، ماشي فاتحه بنسى معاك ويجيبوك بيتك، ماشي السوق خدارك بيمشوا معاك، تمشي معاك يمشوا اليوم معاك خدارك وبيجوا. ليتس جو، عندك ولد خير معاك، عندك تزرعت تمشي وبرشام معاكم يا تمشي وبرشام يحفظوا لك مالك برشا وبرشام يا فنان عايز ابو تجارتي صح، والمخرج كيف يا وتخش كيف برشا وثمان ايام بالعمل تقعد تبارد شايفيننا؟ اه قزاز تبارد ورينا تمشي مفتاح. ما في مفتاح، مفتاح بتاع بارك ما في. اشرب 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 ما في غير مفتاح. برشام تحفظ مال الاسره والورثه، توصل الزول لحد بيته، خليك انتوا نعمينا وين الساحره البوتوغارديو. انتوا نعمينا وين الساحرة بوتوغارديو مالك ايام بالعمل يا تعال يا ولد الشيخة ورينا بوتوغاردي الفا الفا كيف الفا ولد الشيخة اربع زول اربع زول ايوه ابو شوم يا واش بوتوغاردي يا شلاق زول انت برا السيوان يا شلاق زول انت برا الصالة برا الصالة يا الدولة برا السيوان يدعو لك يا بوتوغاردية تفتك يا طبيننا سابقا يا فابت برسوم تفتك طمل يمينك وتدخل الفنان لحد محلة والخروج ذاتك يبوريه المخرج وتدخل كيف لسكو احنا
طبعا. اهلا طبعا. عامل التعبي هنايا مين وإلى الله صوتك. احنا نظامنا ايوه التامين الدخول والمخرج مين وإلى مين وإلى الله صوتك التامين الدخول والخروج كامل على مسؤوليتنا. روحي على مسؤوليتنا على البوتوغازي في الحفلة. قال لك يا فنان أطلع تطلع يا فنان أطلع تطلع بحفظ كل بوتوغاردي بس الحافظ رب العالمين بس لكن البوتوغاردي بحفظك من المشاكل. نكرر الحافظ رب العالمين بس لكن البوتوغاردي بحفظك من المشاكل من البلاوي يا تحفظ أي فنان وأي فنان لحد وتوصيل بيته واضي على حسب التوجيهات. الله أكبر. والسلام والأمانة منا ومننا نحن ليها على حسب التوجيهات. والناس طور الاستراف تأخذ راحتها برد انواع ثابت حلق أقود محلق أقود. السلام يا الله. God damn, God damn, God damn. So التراك هذا اسمه بدر خلع. أوكي مبسوط اني فتشت على بدر خلع. شت بتصدق التراك نزل من 5 أيام ووصل 10,000 لايكات. أول مرة نسمع لمستر مونتياغو ايوه انا اشوف بس لو كاتب شيء. اوفيشال يوتيوب شانل لمونتياغو الياغو. المهم اوكي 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 جديد شكله صح 2001. اوكي اوكي بدر خلعة اسم التراك بدر خلعة. كلمات فيه كريديتس على السريع كريديتس على السريع. اوكي X1OB كان بروديوسر وميكس وماستر او ميكس وماستر كان خياط. بيج ابس ارت كوفر باي اوك وبيج اب لمين سام بيردز. اوكي بدر خلعة بدر خلعة. اوكي كل واحد يقول سمعت يا بعد سمعت 3 2 1 بدر خلعة باي مونتياغو. يعني انا شايف ما ولا السلام عليكم ولا شيء. هذا يا الله أرماني صح؟ أو بابي قصدي الف بداية. بدايك كده خش لك فظيع بدون فواصل ودم تكتيه بحاول اتجنن بحاول افعل كل ما اريد. انت لسه في غيبوبة بس تحسن تفوق يا قبل تجيك الحكومة محمل كتير والكباري دي فوبيا. كلامي حقيقي بس شكلي بكزي وشكلي بجد عكس عفت انت قبل تجيه وبتجينا بنجخن مبرعنا وبنصنع المصنع تراب شيت بيب ونميقوس. كلام كتير المعي اميقوس بسون كتير البمحي وديدس كيم ماركات جيب حاجات كتيرة جيك بالإحساس يعني بدون اللوكيشن. شفت كيف انا مهزب شفت كيف اللبس جديد والله شفت كيف انا مكتب راس دخان في معف ذكريه كار كمية عاملة اشتباه نايك اسفك ودريبي مني باق ما حمدت اجتنك موت زجاه صاهر بلعب لوكي يتواضع يا بنوكيو بيت حي زي الزومبيري وحزين بس كتاق لطوكيو فورمولا وانا ماكلارين استراحية زي ماكلي مول زمن لسه ما فات عظيم ما دعم في يدك سفلة تو تداير حسابه تداير اخماس فزداز يا ياقو زي كندريك لامار مستر ايكون اخر اصدار يا لعفي في الدنيا دي وماشي بالسمع انت ما عفت اوف يا جمعة قصة جاح الكسر في الطلع الماركت شد اخوك بدر خلع انت جامد عامل امسي بديك بالطلقة امسك ستين تيف تيف سرعة نيت فور سبيد كله بحق وما عفف فري مسوي رسين ده ببا. خيال لما يكون حاضر في تراك دايما تسمع لمساته صح؟ تقدر تسمع هندسته يعني حتى لو بس سوى ماستر فهمت علي؟ تقدر تسمع
لو بداس خياط، خياط موجود ولا مو موجود؟ فهمت؟ على الاقل بتسال. ما في التقف يا جماعة، كل صداح الكسر في الطلع على الماركت، شد اخوك بدر خلع انت الجامعة عامل امسي يقبل طلقة امسك ستين تيف تيف سرعة نيت فور سبيد كله بحقه ما في فوفري مسوي رسين ده ببانو راما برنو يسير عمل ليه حساب انزل بالجوكر لو نزلت قدامه تير المكعتي ببك في الكتاب اول في الجيبة تقوله كنجر صورتك وهمية تبيلة فلتر سنتر انا راكب السكة تقيل تنكر كلهم دايرين الحقيقة ريتو كان فيكم واحد كان بيقوله كل الخطوات اللي عملتها في كل خطوة كان في فكرة مدروسة كل الكلام اللي بقوله كلمة ملموسة وكلمة محسوسة ما في بين بين ما في بين وين شوت التسعين دي كل ملعوب خدت الفيك في جنب بيجاي حقيقي الكلام ده ما تقصاي مهما تسوي الناس دي نساي وما في منافس غيري في مراي بس دخل من دون ما يسلم وطلع كده من دون ما يودع يعني. اوكي اوكي مونتياغو اخيرا اخيرا ترى احد الاسامي من جد من جد من جد قاعد تنذكر كثير وكان يقول عنده اي بي تقريبا صح؟ بلاي ليست هو الواحد ثاني هو الواحد ثاني بس اسمه كان يذكر يعني حتى في الديسكورد عندنا يو نو في عندي رسائل وهكذا هذا اول تراك في الاي بي لسه ما نزل يعني الاي بي مواكبين يعني يو نو وات دامنا مواكبين اذا نزل تراك بعد يو نو واحنا مسويين ستريم نسوي له رياكشن قاعدين بدر خلعه بدر خرعه خرعه خلعه هو ال... يعني السوبر ستار في الفيديو هذا السوبر ستار بدر خلعه قاعدين كاتب حينزل كسينجلز يعني زين نظام سلام يعني اوكي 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 ليتس جو نيكست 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 اول داهيه الداهيه